ويلكم تو ذا ختم القران مجلس اوف ام اس فويس. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ان الله لا يظلم الناس شيئا ولكن الناس أنفسهم يظلمون. ويوم يحشرهم كأن لم يلبثوا إلا ساعة من النهار يتعارفون بينهم. قد خسر الذين كذبوا بلقاء الله وما كانوا مهتدين. وإما نرينك بعض الذين نعدهم أو نتوفينك فإلينا مرجعهم ثم الله شهيد على ما يفعلون. ولكل أمة رسول. فإذا جاء رسولهم قضي بينهم بالقسط وهم لا يظلمون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله. لكل أمة أجل. إذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون. قل أرأيتم إن أتاكم عذابه بياتا أو نهارا ماذا يستعجل منه المجرمون. أثم إذا ما وقع آمنتم به الآن وقد كنتم به تستعجلون. ثم قيل للذين ظلموا ذوقوا عذاب الخلد هل تجزون إلا بما كنتم تكسبون. ويستنبئونك أحق هو. قل إي وربي إنه لحق وما أنتم بمعجزين. ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به. وأسروا الندامة لما رأوا العذاب. وقضي بينهم بالقسط وهم لا يظلمون. ألا إن لله ما في السماوات والأرض. ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. هو يحيي ويميت وإليه ترجعون. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون.
قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين صدق الله العظيم تقبل الله അല്ലാഹു റഹ്മാനായ റബ്ബെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ കബൂലാക്കണേ അല്ലാ ഞങ്ങൾ ഓതിയതായ പരിശുദ്ധമായ ഖുർആനെ ശരീഫ് എന്തെങ്കിലും പാകപ്പെടാൻ വന്നു പോയിട്ട് വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കണേ അല്ലാ ഇതൊക്കെ നാളെ ഞങ്ങളെ ഖബറിലേക്ക് ഉപകരിക്കുന്ന സൽക്കർമ്മമായി നീ കബൂൽ ചെയ്യണേ അല്ലാ നിന്നൊക്കെ മിഥിലെ സവാബിന് ഞങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്ത് അവരുടെ ഈ നാളെ ഞങ്ങളെ ഖബറൊക്കെ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ നേരം പോക്കായ ഖബറാക്കണേ അല്ലാ പ്രകാശപൂരിതമായ ഖബറാക്കണേ അല്ലാ റഹ്മാനായ റബ്ബെ ഖത്മ പൂർത്തിയാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ ഖുർആനിലെ അഹ്ലുകാലി ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ റഹ്മാനായ റബ്ബെ നിന്റെ മഹല്ല പതിന് കൊണ്ട് അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ റമദാനിന് ഖത്മ തീർക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ റഹ്മാനെ നിന്റെ മഹല്ല പതിന് കൊണ്ട് അല്ലാ ഞങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചു പോയ ഖബറിൽ എന്തെങ്കിലും വിധ പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നെങ്കിൽ അല്ലാഹുവേ നീ സലാമത്തിലാക്കി സന്തോഷത്തിലാക്കി റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ റബ്ബേ നിന്റെ മഹല്ല പതില് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ദോഷങ്ങൾ വിട്ടുപോർത്ത് മാപ്പാക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഇരുലോക വിജയികൾ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവർക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ അനുഭവിക്കുന്നവർക്ക് സലാമത്ത് നൽകണേ അല്ലാ ആമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീം അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാത്തു പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ എന്തൊക്കെയാണ് വിശേഷങ്ങൾ എല്ലാവർക്കും സുഖം തന്നെയല്ലേ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഇഹത്തിലും പരത്തിലും നമുക്കൊക്കെ സുഖവും സന്തോഷമൊക്കെ നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ ആമീൻ റബ്ബിൽ ആലമീൻ മുഅ്മിനീങ്ങളെ റബ്ബിൻ്റെ വലിയ അനുഗ്രഹത്താൽ പരിശുദ്ധമായ റമളാ ശഅബാൻ 25-ാമത്തെ ദിവസത്തിലേക്ക് നാം കടന്നിരിക്കുകയാണ് വ്യാഴാഴ്ച അതല്ലെങ്കിൽ വെള്ളിയാഴ്ച നമ്മിലേക്ക് പുണ്യമായ റമദാൻ ആഗതമാവുകയാണ് ആ റമദാനിനെ വരവേൽക്കാൻ മാനസികമായി ശാരീരികമായി എല്ലാ നിലക്കും നാം തയ്യാറാക്കേണ്ടതുണ്ട് അല്ലാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ ഒരു വിശ്വാസിയുടെ ഹൃദയത്തിൽ റമദാൻ വരുന്നു എന്ന് പറയുമ്പോൾ സന്തോഷമാണ് ഉണ്ടാവേണ്ടത് ആനന്ദമാണ് ഉണ്ടാകേണ്ടത് അല്ലാഹു റമദാനിനെ ബഹുമാനിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നമ്മളൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ ആമീൻ മുഅ്മിനീങ്ങളെ ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് എല്ലാവർക്കും വേണ്ടി നമുക്ക് ദുആരക്കണം ഇൻഷാല്ലാ മരണപ്പെട്ടവരുടെ പേരിൽ നമുക്ക് പ്രത്യേകിച്ച് ദുആ ചെയ്യണം അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് മരണപ്പെട്ടവർക്കൊക്കെ മഗ്ഫിറത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ ആമീൻ ഇൻഷാല്ലാ ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് മറ്റു സൂറത്ത് പാരായണത്തിലേക്ക് കടക്കാം അൽ ഫാത്തിഹ അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
ربي اغفر لي آمين. إن شاء الله بريم الله مؤمنين عليه نام تدرن الله قرآن پارائنا تلك قدقو يانا نام الله منيل ألپا ملا مدتو وكوا آوالا تلك قدق قدق پرشد ماي قرآن اوضن ده تلك مندري كوا أدري مرنا يكون قدقان ويندي شرمي كوا الله سبحانه وتعالى നമ്മളുടെ ശാരീരിക മാനസികമായ എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ. മുഅ്മിനീങ്ങളെ, നാം ഇനി ഓതാൻ പോകുന്നത് സൂറത്തു സജദയാണ്. അതിനുശേഷം നാം ഓതുന്നത് സൂറത്തു യാസീനാണ്. അതിനുശേഷം ഇൻഷാല്ലാ നമ്മൾ ഓതുന്നത് സൂറത്തു ദുഖാനാണ്. അതിനുശേഷം ഇൻഷാല്ലാ നാം ഓതുന്നത് സൂറത്തുൽ മുൽക്കാണ്. പ്രിയമുള്ളവരെ, ഈ സൂറത്തുകളൊക്കെ ഒരു മുഅ്മിനായ മനുഷ്യൻ അവന്റെ ജീവിതത്തിൽ നിത്യമായി എന്നും മുടങ്ങാതെ ഓതേണ്ട സൂറത്തുകളാണ്. നിത്യമായി ഓതുന്നവർ എന്തെങ്കിലും ഒരു ദിവസം മുടങ്ങിയാൽ അത് ഖളാ വീട്ടിലും സുന്നത്താണ്. സൂറത്തു ദുഹാൻ പാപമോചനം നൽകുന്ന, പാപങ്ങളെ പൊറുപ്പിച്ചു തരുന്ന ഒരു സൂറത്താണ്. സൂറത്തു യാസീൻ നാളെ മഹ്ശറയിൽ ഷഫാഅത്ത് നേടിത്തരുന്ന സൂറത്താണ്. സൂറത്തു യാസീൻ എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും പ്രതിസന്ധികളിൽ നിന്നും മനുഷ്യനക്ക് രക്ഷ നൽകുന്ന സൂറത്താണ്. അതുപോലെ തന്നെ സൂറത്തുൽ മുൽക്ക് ഖബർ ശിക്ഷയിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തുന്ന സൂറത്താണ്. അള്ളാഹു ഈ സൂറത്തുകളൊക്കെ ബറക്കത്തുകൊണ്ട് അള്ളാഹു അവൻ്റെ സ്വാലിഹീങ്ങളായ അടിമകളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മെ ഏവരെയും ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാ നമുക്ക് ഖുർആൻ പാരായണത്തിലേക്ക് കടക്കാം. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ألف لام ميم. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين. أم يقولون افتراه، بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون. الله الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش، ما لكم من دونه من ولي ولا شفيع، أفلا تتذكرون. يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره ألف سنة مما تعدون. ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم. الذي أحسن كل شيء خلقه، وبدأ خلق الإنسان من طين، ثم جعل نسله من سلالة من ماء مهين، ثم سواه ونفخ فيه من روحه، وجعل لكم السمع والأبصار والأفئدة، قليلا ما تشكرون. وقالوا أإذا ضللنا في الأرض أإنا لفي خلق جديد، بل هم بلقاء ربهم كافرون. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون.
ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون ഇൻഷാഅല്ല പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ ഇവിടെ തിലാവത്തിൻ്റെ സുജൂദ് ചെയ്യൽ സുന്നത്തുണ്ട് ഞാൻ തിലാവത്തിൻ്റെ സുജൂദ് ചെയ്യുന്നു എന്ന് നിയ്യത്ത് ചെയ്ത് അല്ലാഹു അക്ബർ എന്ന് പറഞ്ഞ് കൈകെട്ടി നേരെ ഒരു സുജൂദിലേക്ക് പോവുക സുജൂദിൽ സജ്ദ വജ്ഹിയല്ലദീ ഖലഖഹു വഖദ്ദറഹു വശക്ക സംഅഹു വബസറഹു ബിഹൗലിഹി വകുവ്വത്തിഹി ഫതബാറകല്ലാഹു അഹ്സനുൽ ഖാലിഖീൻ എന്നുള്ള ദിക്ർ ഒരു വട്ടം ചൊല്ലുക അത് അറിയുന്നവർ അത് ചൊല്ലുക അല്ലെങ്കിൽ സുബ്ഹാന റബ്ബിയൽ അഅലാ വബിഹംദിഹി എന്ന് ചൊല്ലുക അതിനുശേഷം അള്ളാഹു അക്ബർ എന്ന് പറഞ്ഞ് എഴുന്നേറ്റ് അത്തഹിയാത്തിനിരിക്കുന്നത് പോലെ ഇരുന്ന ശേഷം അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാ എന്ന് വലഭാഗത്തേക്കും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാ എന്ന് പറഞ്ഞ് ഇടഭാഗത്തേക്കും സലാമിട്ടുക ഇങ്ങനെയാണ് തിലാവത്തിൻ്റെ സുജൂദ് ചെയ്യേണ്ടത് ഇൻഷാല്ലാ എല്ലാവരും വീഡിയോ സ്റ്റോപ്പ് ചെയ്ത് തിലാവത്തിൻ്റെ സുജൂദ് ചെയ്ത ശേഷം ഇൻഷാല്ലാ വീഡിയോ പ്ലേ ചെയ്ത് ഖുർആൻ ഓതുക ബാക്കി تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون أما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون ولقد آتينا موسى الكتاب فلا تكن في مرية من لقائه وجعلناه هدى لبني إسرائيل وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون إن رب
ربك هو يفصل بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون أولم يهد لهم كم أهلكنا من قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات أفلا يسمعون أولم يروا أنا نسوق الماء إلى الأرض الجرز فنخرج به زرعا تأكل منه أنعامهم وأنفسهم أفلا يبصرون ويقولون متى هذا الفتح إن كنتم صادقين قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون فأعرض عنهم وانتظر إنهم منتظرون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم
لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون. ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون. وخلقنا لهم من مثله ما يركبون.
وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق
أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين بل هم في شك يلعبون
فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون إنا كاشفو العذاب قليلا إنكم عائدون يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم أن أدوا إلي عباد الله إني لكم رسول أمين وأن لا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين وإني عذت بربي وربكم أن ترجمون وإن لم تؤمنوا لي فاعتزلون فدعا ربه أن هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا إنكم متبعون واترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمة كانوا فيها فاكهين كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون إنه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولى عن مولى شيئا ولا هم ينصرون
ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس وإستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب إنهم مرتقبون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير
فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. السلام عليك يا داعي الفلاح
السلام عليك يا نور الصباح، السلام عليك يا حي الفلاح، السلام عليك يا ركن الصلاح، صلواتي على النبي والسلام، وهو خير الأنام بدر التمام. السلام عليك يا خير الأجائر، السلام عليك يا لوء البصائر، السلام عليك يا عالي المفاخير، السلام عليك يا بحر الدخائر، صلواتي على النبي والسلام، وهو خير الأنام بدر التمام. السلام على المقدم للإمام، السلام على المشفع في القيامة، السلام على المضلل بالغمامة، السلام على توج بالكرامة، صلواتي على النبي والسلام، وهو خير الأنام بدر التمام. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى، صلوا عليه وسلموا، وصل على جميع الأنبياء والمرسلين، والحمد لله رب العالمين، آمين. إن شاء الله بريم الله مؤمنين عليه നമുക്കിനി അധികാർ സ്വഭാവിന് പകരമുള്ള നമ്മുടെ സ്വലാത്ത് ദിക്കറ് മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും മനസ്സറിഞ്ഞ ഹബീബായ പ്രവാചകൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ മനസ്സിൽ കരുതിക്കൊണ്ട് ആ ഹബീബിന്റെ റൗദയിലേക്ക് എത്തണം. നമുക്ക് പോലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും അർളിയായി സിയാറത്തൊക്കെ ചെയ്യാനുള്ള അവസരം ഉണ്ടാകണം. ഹബീബിനെ സ്വപ്നത്തിൽ കാണണം, ഹബീബിന്റെ ആ ദർശനം നമുക്കുണ്ടാകണം എന്നുള്ള ആ നിയ്യത്ത്, നല്ല നിയ്യത്ത് വെച്ചുകൊണ്ട് ഇൻഷാല്ലാ പതിനൊന്ന് സ്വലാത്ത് ചെയ്യാം. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن شاء الله بريم الله مؤمنين على إني نوتي بدلنا وطا يا حي يا قيوم إن الله ذكر من السر جلوا يا حي يا قيوم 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 يا
يا حي يا قيوم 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إن شاء الله بريم الله مؤمنين إني ألا ولو قبل إليك تلني ركنا
ഹബീബായ പ്രവാചകൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ റൗളാ ശരീഫ് മനസ്സിലേക്ക് കൊണ്ടുവരണേ എന്നിട്ട് ഹബീബിനെ ഓർത്തുകൊണ്ട് മദീനയുടെ പച്ചക്കുപ്പയുടെ താഴ്വാരത്തന്റെ വിശ്രമം കൊള്ളുന്ന ലോകത്തിന്റെ രാജകുമാരൻ ഹബീബായ പ്രവാചകൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മനസ്സിൽ കണ്ടുകൊണ്ട് ആ ഹബീബിനോട് നമുക്ക് അല്പം സലാം ചൊല്ലാം. ആ സലാം ഞാൻ ചൊല്ലിത്തരാം, നിങ്ങൾ ഏറ്റു ചൊല്ലണേ. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خليل الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا صفي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا سيد المرسلين. خذ بيدي نبي لك ينبدكنا نبيه قلت حيلتي രക്ഷപ്പെടാനുള്ള എൻ്റെ തന്ത്രങ്ങളൊക്കെ കുറവാണ് നബിയെ, ഇബാദത്തുകൾ കുറവാണ് നബിയെ, എല്ലാം കുറവാണ് നബിയെ, അതുകൊണ്ട് എൻ്റെ കൈയൊന്ന് പിടിക്കണേ നബിയെ. അതിരികിനി എന്നെ എത്തിക്കണേ നബിയെ, മുറാദി എൻ്റെ മുറാദിലേക്ക്. അതിരികിനി മുറാദി യാ റസൂലല്ലാഹുവിൻ്റെ ദൂതനെ, എൻ്റെ മുറാദിലേക്ക്, എൻ്റെ ഉദ്ദേശത്തിലേക്ക് എൻ്റെ കൈ പിടിച്ചൊന്ന് എത്തിക്കണേ. എൻ്റെ മുറാദ് അള്ളാഹുവിനെ കാണലാണ്, എൻ്റെ മുറാദ് അള്ളാഹുവിനെ കാണലാണ്, ഹബീബിനെ കാണലാണ്, സ്വർഗലോകത്ത് ഒരുമിച്ച് കൂടലാണ്. അതിനുള്ള തന്ത്രങ്ങൾ, അതിനുള്ള പ്രവർത്തനങ്ങളൊക്കെ എൻ്റെ കയ്യിൽ കുറവാണ് നബിയെ. ആയതുകൊണ്ട് എൻ്റെ കൈയൊന്ന് പിടിച്ച് എന്നൊന്ന് രക്ഷപ്പെടുത്തണേ നബിയേ. ചെല്ലിക്കോണി അതിരിക്കിനി മുറാദി യാ റസൂലല്ലാഹ്. خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي അതിരിക്കിനി മുറാദിയ റസൂലല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണയെന്ന, അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണയെന്ന, ഹബീബിൻ്റെ പേര് ഞങ്ങൾ ചൊല്ലിയതായ മദ്ഹ് സ്വീകരിക്കണയെന്ന, ഹബീബായ പ്രവാചകൻ്റെ പിന്മേലിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് സ്വീകരിക്കണയെന്ന, ഹബീബിൻ്റെ റൗദയിലേക്ക് ഞങ്ങൾ ചൊല്ലിയ സലാമുകൾ അവിടത്തേക്ക് എത്തിച്ചു നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഹബീബിൻ്റെ ശഫാഅത്ത് ലഭിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണയെന്ന, ഹബീബിൻ്റെ തൃക്കരങ്ങളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേന്ന, ഹബീബിൻ്റെ പേരിൽ ധാരാളം സ്വലാത്ത് ചെല്ലാനുള്ള മനസ്സ് തൗഫീഖ് നൽകണേ എന്ന, ഹബീബ് പറഞ്ഞതനുസരിച്ച് ജീവിക്കാൻ അല്ലാഹു നീ തൗഫീഖ് നൽകണേ എന്ന. അല്ലാഹുവേ മരിക്കുന്നതിൻ്റെ മുമ്പ് ഹബീബിനൊന്ന് കാണാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ എന്ന, മതിവരോളം ഹബീബിൻ്റെ റൗദ സന്ദർശിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ എന്ന. അല്ലാഹുവേ മനസ്സറിഞ്ഞുകൊണ്ട് സലാത്ത് സലാമു നബിയുടെ പേരിൽ ചെല്ലുന്നവർക്ക് നൽകുന്ന എല്ലാ ഗുണവും അനുഗ്രഹവും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഈ മജ്‌ലിസിനെ കബൂലാക്കണേ അല്ലാ. ഖതമ പൂർത്തിയാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മുറാദുകളെ ഹസിലാക്കി നൽകണേ അല്ലാ. രോഗങ്ങൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാ. ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുടെ മുറാദുകൾ ഹസിലാക്കി നൽകണേ അല്ലാ. പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തിലാക്കി നൽകണേ അല്ലാ. ആമീൻ ബി റഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, ഇനി നമുക്ക് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലാം. അല്ലാഹുവിന്റെ പരിശുദ്ധമായ നാമങ്ങൾ, ആ അസ്മാഉൽ ഹുസ്ന
ചെല്ലുന്നവന്റെ ഹൃദയം, അവന്റെ ഈമാൻ, അവന്റെ വീട്, അവന്റെ ജോലി, അവന്റെ എല്ലാ മേഖലകളിലും അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യുമെന്നല്ലേ. അല്ലാഹുവേ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ ദുനിയാവും ആഖിറവും വിജയിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. എല്ലാവിധ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും വിഷമങ്ങളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ നീ ഈ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. എല്ലാവരും ഒപ്പം ചെല്ലണേ മുഅ്മിനീങ്ങളെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم إنا نسألك ونتوسل إليك ونتضرع إليك بأسمائك الحسنى يا الله يا رحمن يا رحيم يا ملك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارع يا مصور يا غفار يا قهار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا قابض يا باسط يا خافض يا رافع يا معز يا مذل يا سميع يا بصير يا حكم يا عدل يا لطيف يا خبير يا حليم يا عظيم يا غفور يا شكور يا علي يا كبير يا حفيظ يا مقيت يا حسيب يا جليل يا كريم يا رقيب يا مجيب يا واسع يا حكيم يا ودود يا مجيد يا باعث يا شهيد يا حق يا وكيل يا قوي يا متين يا ولي يا حميد يا محسي يا مبدع يا معيد يا محيي يا مميت يا حي يا قيوم يا واجد يا ماجد يا واحد يا صمد يا قادر يا مقتدر يا مقدم يا مؤخر يا أول يا آخر يا ظاهر يا باطن يا والي يا متعالي يا بر يا تواب يا منتقم يا عفو يا رؤوف يا مالك الملك يا ذا الجلال والإكرام يا مقسط يا جامع يا غني يا مغني يا مانع يا ضار يا نافع يا نور يا هادي يا بديع يا باقي يا وارث يا رشيد يا صبور ان شاء الله എല്ലാവരും ആമീൻ പറയണേ. അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലിക്കൊണ്ട് ശേഷം നമ്മൾ ദുആ ചെയ്യുന്ന ഒരു പ്രത്യേക മഹാന്മാരുടെ നിർദ്ദേശപ്രകാരമുള്ള ഒരു ദുആയാണ്. എല്ലാവരും ആമീൻ പറയുക. أنت احفظنا بحفظك وتحمينا بحمايتك وتكفينا بكفايتك وتحرسنا بحولك وقوتك وتأيدنا بتعيدك وتنصرنا بنصرك وتهدينا بهدايتك وترعانا برعايتك وتنظر إلي بعين عنايتك وأن تجعلنا من عبادك الصالحين الذين لا خوف عليهم ولا هم يحزنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا പഠിച്ചവനെ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, ഖബൂലാക്കണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ നിന്റെ അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലി ഞങ്ങൾ ദുആ ചെയ്യുന്നു അല്ലാ. ഞങ്ങളെ ആക്കിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഈമാൻ സലാമത്തിലാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങൾ നീക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ മുറാദുകളൊക്കെ ഹസിലാക്കി നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ രോഗങ്ങൾക്കൊക്കെ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മജ്ലിസിൽ ദുആ വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുള്ള പ്രിയപ്പെട്ട ഉപ്പമാരുടെ ഉമ്മമാരുടെ സഹോദരി സഹോദരന്മാരുടെ ഞങ്ങളെല്ലാവരുടെയും മുറാദുകൾ
നിഹാസിലാക്കി നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ മനസ്സിലെ വിഷമങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തിലാക്കി നൽകണേ അല്ലാ. ജീവിതത്തിലെ പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി സന്തോഷത്തിലാക്കി നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. വിവാഹം നടക്കാത്തവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ നൽകണേ അല്ലാ. കുടുംബജീവിതത്തിൽ പ്രയാസമുള്ളവർക്ക് സമാധാനം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ മഈശത്തിന്റെ മാർഗത്തിൽ ജോലികളിൽ, ബിസിനസ്സുകളിൽ, കച്ചവടങ്ങൾ, കൂലിവേലകളിലൊക്കെ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. വിദേശത്തും സ്വദേശത്തും ജോലി ചെയ്യുന്നവരുടെ ജോലികളിലെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങളൊക്കെ നീ കിറാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് കടം വീട്ടാനുള്ള മാർഗങ്ങൾ തുറന്നു നൽകണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാ. സ്ഥലമില്ലാത്തവർക്ക് സ്ഥലം നൽകണേ അല്ലാ. വീട് പണി തുടങ്ങി വെച്ചവർക്ക് പൂർത്തിയാക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളൊക്കെ ആക്കിപ്പത് നന്നാക്കി മീമാൻ സലാമത്തിലാക്കി തരണേ അല്ലാ. അമീന ബി റഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. ഇൻഷാല്ലാ, പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. പലവരും ദുആ വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ദുആ വസിയത്ത് ചെയ്തവരെയും നമ്മയും ഒക്കെ എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ഒക്കെ കരകയറ്റി റാഹത്തിലാക്കി നൽകട്ടെ. ആമിന പാറമ്മൽ 7000 സ്വലാത്തും 7000 ദിക്റും ചൊല്ലിയിട്ടുണ്ട്. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണേ അല്ലാ, കബൂലാക്കണേ അല്ലാ, ഹിയത്തിലും പരത്തിലും അർഹമായ പ്രതിഫലം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അതുപോലെ ഇന്നലെ സ്വലാത്തു ചൊല്ലി അറിയിച്ചവർ പലവരുമുണ്ട്, പലവരും മെസ്സേജ് അയച്ചവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവരെയും ചൊല്ലിയതും അതുപോലെ തന്നെ ചെല്ലാനുണ്ടായ സാഹചര്യവും മനസ്സിലെ പ്രയാസവും വിഷമം ഒക്കെ അറിയുന്നവനാണ്. അള്ളാഹു ഇതൊക്കെ സ്വീകരിച്ച് കബൂൾ ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. ഫാത്തിമ സീനത്ത് മകൻ ദുബായിൽ ലൈസൻസ്, ദുബായിലാണ്, ദുബായി ലൈസൻസ് ടെസ്റ്റിന് വേണ്ടിയിട്ട് കൊടുത്തിട്ട് പലവട്ടം അത് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുകയാണ്, സാമ്പത്തികമായ വിഷമത്തിലാണ്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഖൈറായ രീതിയിൽ അത് പാസ്സാകാനൊക്കെയുള്ള വഴികൾ അള്ളാഹു തുറന്നു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. വിദേശത്തും സ്വദേശത്തും ജോലി ചെയ്യുന്ന എല്ലാവരുടെയും ജോലികളിൽ, സമ്പത്തിൽ, ആരോഗ്യത്തിൽ, ഈമാനിൽ, ഇബാദത്തിൽ, തഖ്വയിൽ ഒക്കെ അള്ളാഹു ബർക്കത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ. എന്നെയും കുടുംബത്തെയും ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തണേ. മരിച്ചവർക്ക് വേണ്ടി ദുആരക്കണേ. ഉമ്മാക്ക് വേണ്ടി, ഉപ്പാക്ക് വേണ്ടി ദുആരക്കണേ. രോഗം ബാധിച്ചുകൊണ്ട് വീട്ടിൽ കിടക്കുന്നവർ, ആശുപത്രിയിൽ അഡ്മിറ്റായവർ, ചെറിയ മക്കൾ മുതൽ വലിയവർ വരെ, ചെറിയ അസുഖങ്ങൾ മുതൽ വലിയ അസുഖം വരെ, ക്യാൻസർ പോലത്തെ അസുഖങ്ങൾ കൊണ്ടൊക്കെ പ്രയാസപ്പെടുന്നവർ, കീമ ചികിത്സ നടത്തുന്നവർ, ഇങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും സലാമത്ത് നൽകി, ശിഫ നൽകി, റാഹത്തിലാക്കട്ടെ. ആമീൻ. എല്ലാവർക്കും വേണ്ടി മുഅ്മിനീങ്ങൾ ഇൻഷാല്ലാ നമുക്ക് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം. ആമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്, അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق، ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، وعلى آله حق قدره ومقداره العظيم. പഠിച്ചവനെ, ലോകരക്ഷിതാവായ റഹ്മ റാഹിമായ അല്ലാ, ഞങ്ങൾ ഓതിയത് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, ചൊല്ലിയത് കബൂലാക്കണേ അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബ്, ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടി ഓരോ സെക്കൻഡും നാളെ ഖബറിലേക്ക് ഉപകരിക്കുന്ന സമയമായി നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഇവിടെ ചൊല്ലിയത് ഓതിയത് ഒക്കെ അല്ലാഹു ഖബറിലേക്ക് പ്രകാശമായി എത്തിക്കണേ അല്ലാ. ഇതൊക്കെ ഖബറിലേക്ക് എന്നെന്നും ഉപകരിക്കുന്ന ഒരു സൽക്കർമ്മമാക്കണേ അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബ്, ഇതിൻ്റെ മിസ്ലി തവാബിനെ ഹബീബായ പ്രവാചകൻ മുത്തു മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. ഹബീബിന്റെ ശിഫാഅത്ത് ലഭിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാ ഞങ്ങൾ എല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യ സന്താനങ്ങൾ, ഞങ്ങളെ സ്നേഹിച്ചവർ, സഹായിച്ചവർ, ഭക്ഷണം നൽകിയവർ, വസ്ത്രം നൽകിയവർ, സദുപദേശം നൽകിയവർ, ഞങ്ങളെ അഭ്യുദയകാംക്ഷികൾ, അല്ലാ ഞങ്ങൾക്ക് ഇൽമു ഓടിപ്പിച്ചെന്ന് ഞങ്ങളെ ഉസ്താദുമാർ, എല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. എല്ലാ അമ്പിയാക്കളുടെയും മുർസലീങ്ങളുടെയും ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ, ഉഹദീങ്ങളുടെ, ഖന്ദഖീങ്ങളെല്ലാം സ്വഹാബത്തെ കിറാമിന്റെ ഹദ്റത്തിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, സുൽത്താനുൽ ഔലിയാ ശൈഖ് മുഹിയുദ്ദീൻ അബ്ദുൽ ഖാദിർ ജീലാനി,
سلطان العارفين الشيخ احمد الكبير الرفاعي قدس الله سره العزيز دنگل حضرت لك تكنا يا الله سلطان الحند خجا معين الدين جستي لجميري قدس الله سره العزيز دنگل حضرت لك تكنا يا الله ارواد سلطان ابراهيم بادشاہ تنگل پان حضرت لك تكنا يا الله الله هو الرحمن يا رب نغل ناڈگل اندي وشرمگل نند مهان مارا يا اولياء كن نغل زيارت جيت تولدائي نغل فاتحة الله ينجعل أرنيا بيرو ماريا تبرو ماي الدنيا بيني أنت مودلنجي أنت مري مرا وطغدا كونا مهان مارايا أولياء كل حضرة تليك تكنايا الله الله سواليهم الله سجنهم الله مشايخهم ما الله خيرن ده لغارن شهدا كل الله سديكين الله الله ولدي حضرة تليك تكنايا الله رحمنا يا رب أبركوا كنيم غدك كل الله بدو بيجاد درجة غلستان عندنا ويرتي كود كنايا الله أورنك حق جا الله وين غني لوغ بجي غلن ونبرتي انغري كني الله ينغلى بابنغلك بطبرتما بكترني الله ينغلك اكبتنا كترني الله الله وين رحمن ربي الله سبحانه مسكارم كريني غند دبري شدة معي كلام نورتي بشغل الله قران هودي ادبولا دنذكر سلات كل جل رحمن ربي مولد غلبرا انام جيد غند نند دربار كرنغ ويرتي كنت دعاتي ان الله نقبل كني الله الله وين على امريكم وقريكم كتبوا بادي غنين بندم ترادي غنين ربعد غنين مرنا بطوير كنو الله اولك كبر لا وستندا نكما ترمان لا لا ريغا اولك كبر لا تليك وقراش معي رولك معي بابا موجه معي كنت الله يغني تولي يدين لودي يدين لكم مثل ثواب تشكر كنا الله وحمانا ربنا غنين مرنا بطوير كبر لا تنجل من الرياس غنين بكنو انجلي الله وين سلامة غنين غري كنا الله عندما مرنا الله ربنا ينقل بابي غلان ربنا دوسي غلان الله أرنج ماريا دي مريبات تتي غطينغال جيد بوي سبوي جبوي الله نيو تبرد ما با كترنا الله ينقل هردي أني شدي غريشنا الغنا الله ينقل سبا وني ننا كترنا الله ينقل إيمان ننا كترنا الله الله هو ينقل عبادة ننا كترنا الله ينقل إنسكار غلنا ننا كترنا الله ينقل جند غلنا ننا كترنا الله بروتنا غلنا ننا كترنا الله رحمنا يا ربنا إن محل فضل وند آفت مصيبة تقولين لنا أبغاك لنا بطن الله مرنا خلينا لنا ما راب يا دي خلينا لنا كانسر جو مر بولا وتروك خلينا لنا بعكر جا يا دي خلينا لنا كنجنا لنا كنجنا خير غارين كأكنا الله رحمنا يا رب كانسر وادي تقول لنا برياس بطن ورند روك شيء لا يبرند الله نيشفنا لغنا الله الله هو نجيب هذا الوند برياس بطن ورند أتياك وند بروك وند وشمي كون ورند الله أي باس أو أبريشن غيني ورند رحمنا يا رب ني سلام أتنا لغي شفنا لغي أنا غري كنا الله سكر وند بريشر وند كوليسترول وند تيرويد وند أبنديكسين ده هذا الوند إيرني وند هذا الوند كبرياس بطن ورند الله كليلا سو وند وشمي كون ورند الله واد സംബന്ധമായ രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാ കിഡ്നി സംബന്ധമായ രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാ കിഡ്നി മാറ്റിവെച്ചവരുണ്ട് ഡയാലിസിസ് ചെയ്യുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ മൂത്രം ശരിക്കു പോകാതെ ശരീരത്തിന്റെ വിവിധ ഭാഗങ്ങളിൽ നീര് വന്നുകൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാ അല്ലാഹുവേ റഹ്മാനായ റബ്ബേ ഞങ്ങളെ രോഗം എന്താണെന്നും ആ രോഗം മൂലം ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും അറിയുന്ന അല്ലാ ഞങ്ങളിലുള്ള രോഗികളുടെ രോഗങ്ങൾക്കൊക്കെ നീ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ റഹ്മാനായ റബ്ബേ محل فضل كنت الله غربني غلا سهودري ما عند سوق برسون نلغني الله الله هو رحمن يا ربي ولر تشكر ولا مكل غرباسية تلو لا مكل بري آسنج لاني بيكون إنه برني كنت هذا بولا دين غربني غلا أمم ما أري بعدين غل بري آسنج لاني بشر مغل أني بيكون إنه برني كنت كدعاء وسية تيجي دوتوند الله هو سلام تنلغني الله رحمن يا ربي بالا دار تلو لا روعان غل كنت بشر مكون وريد مجلس سليك دعاء الله هو ني سلامتنا لكي شفنا لكي أنقره كنا الله
വേദന കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ ശരിക്കൊന്ന് നമസ്കരിക്കാൻ കഴിയാതെ വിഷമിക്കുന്നവർ കാലുവേദന കൊണ്ട് ശരീരവേദന കൊണ്ട് തണ്ടൽ വേദന കൊണ്ട് കാലിൻ്റെ മുട്ടുവേദന കൊണ്ടൊക്കെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് അല്ലാ നീ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരാണ് ഞങ്ങളിൽ ബഹുഭൂരിഭാഗവും അല്ലാഹു ഞങ്ങളെ നീ ദാരിദ്ര്യത്തിലാക്കല്ലേ അല്ലാ പട്ടിണിയിലാക്കല്ലേ അല്ലാ കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള സാമ്പത്തിക അഭിവൃദ്ധി നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സാമ്പത്തിക ഉറവിട മേഖലകളിൽ അല്ലാ ഞങ്ങളെ മൈഷത്തിൻ്റെ വഴികളിലൊക്കെ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ വിദേശത്തും സ്വദേശത്തും ജോലി ചെയ്യുന്നവരുടെ ജോലി ചെയ്യാനുള്ള ആയിരാരോഗ്യം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ ജോലി സംബന്ധമായ പ്രയാസങ്ങളിൽ നിന്ന് വിഷമങ്ങളിൽ നിന്ന് ബുദ്ധിമുട്ടുകളിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാ വിസ അടിച്ച് കിട്ടാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് ലൈസൻസ് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അക്കാമ കിട്ടാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് തനാസിൽ കിട്ടാതെ ഫുറൂജ് കിട്ടാതെ ഒക്കെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവെ എല്ലാവർക്കും നീ റാഹത്തിൻ്റെ സലാമത്തിൻ്റെ വഴികൾ തുറന്നു നൽകണേ അല്ലാ സിഹ്റ് മാരണങ്ങളിൽ ശൈത്വാനിയത്തിൻ്റെ ജിന്നി ഫിരി റുഹാനിയത്തിൻ്റെ ഉപദ്രവം കാക്കണേ അല്ലാ സിഹ്റ് കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് കുടുംബങ്ങളുണ്ട് പറമ്പ് സംബന്ധമായ വിഷമങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് കുടുംബങ്ങളുണ്ട് ശൈത്വാനിയത്തിൻ്റെ ഉപദ്രവം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാ എല്ലാവിധ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും ഷെറുകളിൽ നിന്നും ഇൻസിൻ്റെ ഷെറുകളിൽ നിന്നും ജിന്നിൻ്റെ ഷെറുകളിൽ നിന്ന് ശൈത്വാനിയത്തിൻ്റെ ഷെറുകളിൽ നിന്ന് സിഹറുകളുടെ ഷെറുകളിൽ നിന്ന് അസൂയക്കാരുടെ ഷെറുകളിൽ നിന്ന് കണ്ണേറുകാരുടെ ഷെറുകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ ഞങ്ങൾ അഹുലുകാരെ നീക്കാക്കണേ അല്ലാ റബ്ബേ മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർ സ്വാലിഹ്യങ്ങളായി മക്കളെ നൽകണേ അല്ലാ വിവാഹം നടക്കാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് സ്വാലിഹ്യങ്ങളായി ഇണകളെ നൽകണേ അല്ലാ ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് അല്ലാഹു സ്വാലിഹ്യങ്ങളായ മക്കളെ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ റഹ്മാനായ റബ്ബേ ഞങ്ങളെ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹ്യങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ ഓർമ്മശക്തി ബുദ്ധിശക്തിയിൽ മാക്കിലെ അദബ് നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ ഞങ്ങളെ ഞങ്ങളുടെ മക്കളൊക്കെ കുടുംബജീവിതം സന്തോഷത്തിനും റാഹത്തിനുമാക്കി തരണേ അല്ലാ റബ്ബേ മക്ബൂലും അബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ഒക്കെ ചെയ്യാൻ ഹബീബായ പ്രവാചകന്റെ റൗള മതിവരോളം സന്ദർശിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ മക്കം കാണാതെ മദീന കാണാതെ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ റൂഹിനെ നീ തിരിച്ചു വിളിക്കല്ല അല്ലാ ചെയ്തവർക്ക് വീണ്ടും വീണ്ടും മക്കത്തും മദീനത്തും പോകാനുള്ള ഭാഗ്യം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ റഹ്മാനായ റബ്ബേ ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ കുടുംബജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ ഇബാദത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ ആരോഗ്യത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ ഈമാനിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ അല്ലാഹു റഹ്മാനായ റബ്ബേ ബറക്കത്തുള്ള ജീവിതം എല്ലാ മേഖലയിലും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ ഞങ്ങളൊക്കെ ആക്കിപത് നന്നാക്കി തരണേ അല്ലാ ഈ ഖത്മ പൂർത്തിയാക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ റഹ്മാനായ റബ്ബേ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ട് ഓതുന്നവരുണ്ട് അല്ലാ പ്രിയപ്പെട്ട ഉസ്താദുമാരൊക്കെ പലവരും ഓതുന്നവരാണ് മജ്ലിസിൻ നൂറിൻ്റെ മജ്ലിസിൽ പലവരും മജ്ലിസ് ഓതിത്തരുന്നവരാണ് എല്ലാവർക്കും നീ റഹ്മത്ത് ചൊരിയണേ അല്ലാ ഖത്മ ഓതിത്തരുന്ന ബഹുമാനപ്പെട്ട അഹമ്മദ് നസീം ബാക്കബി ഉസ്താദിൻ്റെ ജീവിതത്തിന് നീ ഖൈർ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ അദ്ദേഹത്തിൻ്റെ ഹിഫ്ളിലും ഇൽമിലും ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഈമാൻ സലാമത്തായി മരിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ ഞങ്ങളൊക്കെ ആക്കിപത് നന്നാക്കി തരണേ അല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഒരു വെള്ളിയാഴ്ച രാവിലെ ഒരു വെള്ളിയാഴ്ച പകലിലോ ഹബീബായ പ്രവാചകൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ പൂമുഖം ദർശിച്ച് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് സന്തോഷിച്ച് ദുനിയാവിൽ നിന്ന് ഇവിടെ പറയാം നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹു ബിഹഖ് മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം വആലി മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം വസ്വഹാബി മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബൻ النار ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ولمن ماتوا منا يا غافر المذنبين امين برحمتك يا ارحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصلي على جميع الانبياء والمرسلين والحمد لله رب العالمين آمين تقبل الله وصيكم الدعاء السلام عليكم ورحمة الله وبركاته